نادر، اسان خانداني ماڻهو آهيون ۽ هي سڄو راڄ اسان جو آهي. بابا سائين پنهنجي هارين سان اولاد جيان محبت ڪندو هو ۽ هاري به اسان کي اکين ۾ جايون ڏيندا هيا. پر پر هاڻي ائين ناهي. هاڻي ائين ڇو ناهي؟ هاڻي ڇا ٿيو آهي؟ بابا جي وفات کان پوء سالار خان ظلم جي انتها ڪري ڇڏي آهي. هو هارين کي پنهنجو غلام بڻائي هنن تي حڪمراني ڪرڻ چاهي ٿو. ادا سالار ائين ڇو ٿو ڪري؟ ادا کي ائين نه ڪرڻ گهرجي. مان هاڻي سالار خان کي اهڙو ظلم ڪرڻ جي اجازت هرگز نٿي ڏئي سگهان. هن جي ظلم کان ته ننگ به محفوظ ناهن رهيا. ۽ نادر توکي منهنجو ساٿ ڏيڻو پوندو بابا جي عزت خاطر. ها ادي مان به تنهنجو ساٿ ڏيندس. مان ظالم جي حمايت نٿو ڪري سگهان. اسان کي سالار کي روڪڻ کپي تاڪه ٻيا هاري هن جي ظلم کان محفوظ ٿي سگهن. مان روڪيندس ادا سالار کي ۽ اسان جون زمينون هاڻي مان سنڀاليندس. ڪهڙيون ٿي پٽيون پڙهائين ڀاء کي. ڪهڙا مائي تو تي ظلم ٿيا آهن، ڪهڙيون ناجائزيون ڪيون هن سالار توسان. بانو، مان توسان ڳالهائڻ نٿي چاهيان. مان پنهنجي ڀاء سان ٿي ڳالهايان. نادر خان، هيء جيڪا مائي آهي نه، اها شيطان جي ناني ٿئي. اها توهان ٻنهي ڀائرن کي ويڙهائي هن سڄي ملڪيت تي قبضو ٿي ڪرڻ چاهي. سالار خان ڪنهن سان ظلم ڪيو آ؟ ڪنهن سان به ظلم ناهي ڪيو. تون اسان جي وچ ۾ دخل اندازي نه ڪر. تنهنجي لاء خاموشي ئي بهتر آ. مائي هاڻي مان خاموش نه رهندس. توکي تنهنجي ساهرن ڏي واپس موٽائي پوء ساهه کڻندس. مهرباني ڪري توهان پاڻ ۾ نه ويهو. هاڻي مان ٺيڪ آهيان. هارين جا مسئلا مان حل ڪندس. هي منهنجي پيء جو گهر آهي ۽ تون ڪير ٿيندينء مون کي هتان ڪڍڻ واري هان؟ اچي سالار ته مان توکي چڱي طرح ٿي ڏسان. وڏي آهي ٽاڪ جي نئين. هاشم خان، بلڪل ايف I R ڪٽيندس. ڇو نه ڪٽيندس، ڇو ته مون کي پنهنجي نوڪري پياري آ. هاڻي جيڪڏهن تو به اهي ٽئي ايف I آرون نه ڪٽيون نه ته تون به هتي نه رهندين، نه ئي وري تنهنجي نوڪري رهندي. ڪن کولي ٻڌي ڇڏ. ٻيو حڪم رهيس وڏا. بس ٻن ڏينهن جي اندر ايف I آرون ڪٽيون وڃن ۽ ماڻهو به گرفتار ڪيا وڃن. سمجهي وئين يا اڃا به کولي سمجهائين؟ سمجهي ويس رئيس، سمجهي ويس. ته پوء ٺيڪ آ. ٻن ڏينهن کان پوء ملنداسين. خدا حافظ. خدا حافظ. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.